شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد گەلی خوشک و برایت بسرمان السلام عليكم ورحمة الله وبركاته. ئەبرو کەجێکی رب العالمین حەسیەتن گەل دوو پرسیارە دی پرسیارێکی ئەبە ظلامە پرسیارت کەتم بێشتن ئەس چوومە نوێژ عیشە مسح کرێ بسرمانی تراویح هاتیەن معنای نوێژ عیشە خلاص بووی گوتی مژ یەمە دەست هاوێتێ من تراویح دیالوانا کرن پشتی تراویح خلاص بووی من نوێژ عیشە کرد پاش من نوێژ عیشە کرن ئیذن کانێ تراویحت من درستن درستین کانێ پێدویە من چی کرد با و به حالت که راستی بسری گلک هاتێتن و یا فره گهداری بۆ بێتە کردن کانێ ئینسان دەدوی حالەتی هەنێ دا چی کردن بۆ بەرسڤێ سەر پرسیارە وی برای هەنێ ئەم دەبێژین یا سنت ئەڤەیە تەراویح کەنگی بهێنە کردن تەراویح پشتی نوێژە عیشە بهێنە کردن قیام الليل ئانجی قیام رمضان نوێژ تەراویحە کەنگینە پشتی نوێژە عیشانە نەکو بەری نوێژە عیشانە. ئەو تەراویحت تەکری دیەلوانە چونکی مانە هێشتا تا نوێژە عیشە نەکرد بوو. معناوێ تا تەراویحت کردی بەری نوێژە عیشە. بژە ئەو تەراویحی تەکری بەری نوێژە عیشە ناینە حساب کردن تەراویح. هەمە دەبوو تا ئێنە حساب کردن هەندەی سنت هەندەی سنت و نوێژە تا عیشە ئەوە تەکری یا درستە. بەس یا چێتر و یا ئەولاتر تا چه کرد با؟ تا نوێژە عیشە کرد با پاشی تەراویح تا دیەلوان کرد با. مثلا حتی تو شيء تشكيري بكي تو شو مزيفته مثلا تا ديتي تراويحات يعني تو شو بكي انيتا امامي تراويحا يا بصرمانة تراويحا تو انيتا نفيج عيشة بينا. اديالون هرت دو انيتا تا نفيج عيشة او دي دو ركعات كانوا دي صلاة ملافدن وقت دو ركعات كانوا صلاة ملافدن تا دو ركعات ماي تو رابا بد دو ركعات خو تمام بكي اوه تا نفيج خويا عيشة كر بشنگي تراويحت خو اديالوانا انجام بده. هيا باشتر اوه يعني ام دبيجين اوه تكري برا. بإذن الله چه أو تراويح تكري باري عايشة أو دبوتا أين حساب كرن سنة نو أين حساب كرن تراويح. ونفيجة تاي عايشة جي يا درستا. بسیار دید بشن اره باشه نه یا با ما یا باش نینه مروف امامتی البرا بسرمانت کتن مروف بیتن مراعات حال نوشگرا بکتن. مثلا دان عمرا آنجی مروف ضعیف و اتلاواس آنجی خدان عیال و خدان کارا نویج تراویح نویج تراویح دا مراعات حال وان بکتن. یا باش نینه ام دبیجین بلکی اول تشتکی مطلوبه. نکو باشه بلکی پدویه ایمان و چنده هنه بکتن. تهمی نویجه دا. یه تراویح نویجت فرس مراعات حال مأمومه بکتن. او کسل دی فی نویجت کن. بزانتن خلکک یه ناف ده هی ضعیف و لوازن. پیغمبر خدا علیه الصلاة والسلام رساله که توجیهت کتن بو همه امامه. هر امامه گهداری بکتن. بشن ایکم اما الناس. هر کسی که شوا امامتی برا خلکی کر بلا چه بکتن؟ فلیخفف. بلا سوی بکتن. فلیخفف. سوی بکه ای امام. فإن فيهم الضعيف. چونکی مروفت لاواز يدنفوانا دهي والصغير وبتشيكي تاي بطاقة وذا الحاجة ومروفت خدانكار وشول الناف دهي. إذن بدوية مراعاة حالوانا به تكرن. إمام سحكته سفك و جلاي دريش نكتن و جلاي زحمة لنك سروانا و سحكته خليجي همي وكي اغنينن. یه بشوله یه نساخه یه تنگاوه اف حالت تهمیت. إذن إنسان مراعاة حال مأمومة بكتن. مراعاة حال مأمومة بكتن سوي بكتن. بس مقصد ما بس سوي بكتن نأوى هما چه معنا نوجت نمينتن. چه معنا نوجت نمينتن. يعني حتى ولا بسبحان الله عند مروف ولا بهتن بشن سمع الله أكبر لا حول ولا قوة إلا بالله. فاستهزاء استهزاء بنویجه. چه نویج وساطة تکرن؟ چه نویج وساطة تکرن؟ يعني هما تركنا نكر تركنا نكر نویجه تا درست نینه. Nivêş wextê em bêjîn ser xelkekî bête sivikkirin, yanî meqûl bîtin. Ne wesa çi mena têne mîntin û ne wesa jî vêca ji taqeta xelkekî derkevîtin. Ji taqeta xelkî derkevîtin. Em bêjîn nivêjek xelk xuşû'ê tê de bi xwe peyda biketin, tenê hest bikenî li beramber Rebbil Alemîn, welew ya kurt bît ya kêm jî bît, çêtir e ji nivêjekî geleka dirêj bît vêca melel bo xelkî çêbîtin, paşî ji nivêjê birevin. Welhemdulillahî Rebbil Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.